امروز مو گپ می‌زدی باره مثبت رویه، یک سوچ خوب، یک مثبت رویه که مطلب مو کدی معاشره خو چطور مثبت رویه میتنی. توخ کو از تمام الان مطلب چند مثالا هی پیش منم. اول مثال چی مو بگی، صبح گاه که یک آدم کی بال موشه، ٹھیک ہے؟ خانه اولی آدم چی، مطلب توخ کو خانه که استه انت نزدیک نزدیک نه استه که نه، مطلب خانه انت نزدیک نزدیک دیگه، خو لیکن بعضا که زیاد نزدیک، پیش خانه شی کچرا موشه، موگه او ما چر کنم، فرض از منی، ما هر روز کنم، پهلی موز واری ازو استه. بالکل بی نه. توخ کو مثبت رویه مو مونی، مو چی کار میتنی؟ مو که استه یک ایتا طریقه اپناو میتنی که بھئی اگر اونجی یک کار رو شده رهی استه، مثلاً چطور یک آدم دیگه بال شده مو موره، او که موره بس چی کار نه که خود امزو آدم موره صاف صفایی مونه، پیش خانه خو جارو کده صبح گاه، اور امو که جارو کنه باز ازو بعد آهسته آهسته روز روشنی موشه، گرمی مایه، بس دیگه رشکش موشه تعداد، چقدر کس که تیر شونه دعا دده. یک مثبت رویه که مو برای رای دیگه درو صاف کده، خاص طور پر امو را برایش بهتری کده، ٹھیک ہے؟ برایش صاف سوتره ایشته. یک چیزی دیگه استه که اگو نفر یا اگو منسٹر، ٹھیک ہے، یا اگو بال موشه بره ووٹنگ وغیره، او یک منسٹر میلگه یا او یک که استه مطلب اموتر وزیره، لیکن او چی کار مونه؟ بعداً آهسته آهسته که استه موره اگو روڈ، بسیار سالهای که او مردما زیاد اکسیڈنٹ کده، اونجی روٹا سلیپ شده، خطا هم زیاد شده، برای پیرا مشکل استه که رفته نتنسته، اولادهای ریزه که ٹایم اسکول رفته، برای ازنا هم خطا شده، پریده یا سلیپ کده یا لخشک خورده، ٹھیک ہے، یا اگو سامان از گیر شی پریده، خدا نخواسته اگو ایتر هم شده که پای شی هم میده شده، د امزو یک ریزه حادثه، ریزه تاپرتو. لیکن اگر امو روڈ پخته مونه، او یک کار مثبت استه که برای تمام کاری خیر درو کده ره بود اور امو سالها بس یک چند آدمای دیگه هم شی فایده بال. ایتا نه که مطلب او پخته کنه، صرف بلده نام خو خراب مٹیریل استعمال کنه، نه، باید که مضبوط مٹیریل استعمال کنه، صحیح مٹیریل استعمال کنه اور کار خو ره یک دفعه کنه، از پیسن کنه اور محکم کنه. امزی والا کار مزه میته منی معاشره. بس یگو کس که هسپتال تیار مونه، ٹھیک ہے، هسپتال تیار مونه، ان کیس مطلب توخ کو ای چیز کدام نفرا مونه؟ زیادتر امو نفرا که منی زندگی خو زیاد دکه موخوره، کوشش مونه که اگو پیسه زیاد داشته بوده، هسپتال نبوده، او خود ازو، مادر ازو، بابه ازو، برار ازو، اگو نه اگو دور زندگی که استه بسیار جنگ موت، نموگه که زندگی و موت کی جنگ کی مونه مردم. امو ٹایم که مطلب ما پیسه زیاد، ما خود خو بچاو کدنی استم، خطرناک سے خطرناک مریض که استه ما پس پشت کدنی استم، ما اورا مطلب کد ازو اورا هار ددنی استم، ما از پیش ازو جیت کدنی استم، ٹھیک ہے؟ د ای جای که استه بس او سوچ مونه که ما باید یک هسپتال تیار کنم که امی مشکلات بے انتها ره که ما دیدم، امی جنگا ره که از مرگ وری که ما کدم یا مادر از ما یا فیملی از ما تیر کده، ای ره دیگه کس ننگرنه. یک هسپتال تیار نه اور هسپتال د نام مادر خو یا د نام از خود خو یا د نام یگو خلق دیگه، بنده خدا، د نام ازو نه. بس آهسته هر سالها که استه اونمو هسپتال میچله، ڈاکٹرا تعینات موشه، مایه، میڈیسن، دوائیا، تمام د امزو فایده بال نه هر نفرا. اور ای منی مثبت رویه استه که مو کد یک آدمی دیگه دره. و مثبت رویه مختلف طریقه شده میتنه. بھئی توخ کو یک آدم مریض استه، یک آدم که استه مطلب جوره، گپ گفته میتنه، بیرو رفته میتنه تیار، لیکن پای ندره اور کدینجخه ازو که استه یک ویلچیر اگو کس گرفته میتنه، دده میتنه. ویلچیر که ددک، د ازی صورت که استه چی کار نه که او کد امزو ویلچیر د بیرو موره، کار خو هم مونه. چقس نفرا استه ماشاءالله، چقس دختروی ازمو استه، چقس بچای ازمو استه که مره ویلچیر مازم که استه ماشاءالله محنت کده رهی استه، بلکه خدمت خلق والا کار درو انجام دده رهی استه اور منی معاشره که استه نام دره. به صورت هنر دره، پینٹنگ وغیره مونه، ٹھیک استه، اسکیچ استه، آرٹ استه، د صورت ازو که استه یک هنر اسکیل خو ره پیش برده رهی، منی امزو که استه کامیاب شده رهی استه. ایرم مطلب د خانه نمیشه، لیکن کاریگر مثبت رویه مو دره، چونکه اورا ایتا نمونی که مزید اورا بدنامی کده، بد بد گپا گفته، بد بد منفی سوچا، منفی رویه کد شی کنی که تاکه اورا احساس کمتری بوره، بس او منی خانه بشش، بیرو بوره نه، بلکه کد معاشره بیرو شده، بیرو بدر شده، چیم به چیم که استه، شانه به شانه کد دیگه دختروی جور که استه بالکل مقابله کده رهی استه. چرا؟ چرا که منی معاشره ازمو اورا مثبت رویه دده. مثبت رویه یک طاقت استه برای امزو کس، خاص کر فیمیل یا میل ازمو طاقت برای ازنا استه. کبھی بھی مو ای چیز نکنی. ها، مثبت رویه ایتر هم استه که بھئی هر انسان خو بعضا که مو توخ مونی، که مطلب مو موگی کبابی یا لنډه بازار، منی ازو کالاها یا که جیکٹ یا چیزا که سیل میزنه، پیسه دارا پوټ پوټ کده موره که تاکه مو ره غریب هوش نکنه، بھئی چرا پوټ پوټ کده بوری؟ یعنی که استه مو درو خودون از مو تمام تقسیم کده، خوردو از مو، گشتو از مو، خانه از مو، جای از مو، هاسپیټل از مو، دوایی از مو، مطلب ایون که استه شاپنگ کدو از مو، سبزی گرفتو از مو، هر چیز از مو که استه تقسیم شده. ای تقسیم مو ره دور مونه. تقسیم که استه مثبت رویه استه، مو مثبت رویه، منفی رویه استه. مو مثبت رویه منی معاشره خو پیدا کدنی استه تاکه یک دیگه خو ره مو قبول کنی. بھئی ای نگی که تو لالی استی، تو از کابل امدی، تو از فلا استی، تو کاست تو ای استه، مو تو ره قبول ندری. نه بابا، ای غلط استه. مطلب ای منفی رویه یه. مثبت رویه امو یه که مو تمام خو ره تقسیمات ختم کنی، یک دیخ نان بشی. امو جای که غریب موره دمزو، هی که دمزو هوټل بوری، امونجی که غریب موره سامان میگیره، شاپنگ مونه که دمزو دمونجی بوری، تاکه از دل ازو امی احساس کمتری اور فرقه که مطلب ما خود خو ره حساب کنه که ما فل الگم، ما غریبم، مره کس حساب ایچ نمونه، ای چیزا که ما میخرم کسی جا نموبشه. کم از کم بری دل ازو که استه امو یک احساس یک جایگی والا ره، احساس یک هم آهنگی ره، اتحاد و چیزا ره که استه مو انداز کنی که مو تمام مو یک انسان استه اور یک قسم انسان استه اور منی معاشره خو هر کدام مو برابر عزت دره.